نور خبر نشتا من بدرتا اپریشن کو و آخری اپریشن بھی کو عزت مندو آتا ملکانان نوستو آتا منگان نوستو آتا سنیٹران نوستو آتا خط قومی مشران و باسر خلق نوستو ایک تو رخ لے کونگی چولے و زو در درام و ایک پولٹیکل ایجنٹ سے ملوئے کہ پولٹیکل ایجنٹ سے تجی سنگی امدار رنگی دیتا ہے نشکر اسلام خلق دی دا یو کستا ہے دا ممدین نہ کرو لہذا تکا اپریشن کرنے تا خواہا و تکا حد تکاوے تو حالتا ہے مو عوام دی فسپین کبر کری فنالہ کری فاکو خیلو کری مولا دم رو مکرو کا چاہا خلق رو بسو عزت مندو دا خبرہ میں اکرلا و ایتنے خبرنا درے گھنٹے پاس 45 موٹر سائیکل سوار او اسرا گوڑی اگائی ما سپیڈ کبر کورتا روغال و اگا کوری ہونے والو زیریان داشوام چه ما خبر حکومت تا اکرلا و سزا مرا نشکر اسلام خلق رو کبی میزت مندو منگ حد تم دیزان پر وانا دا کنی و وسیم نکاو تو خبر دالو چه دار ما نا کمی نو دا ایمون کمزوری نو دا ایچم اسلامی کمزوری نو دا که کمزوری ہو قوم تو کمزوری کری ہو چه تا پس ای طریقہ دی من برگر تیانو دو کری او سے تو ویم چه بیا در بند با جمگیر رو روانو دو بیا دا خلق تی چندگل دیل تا ہوا ویر کری بیا نمالوم و سروال دا غیر راکی را رن نواتن بجلی خو پریدا چی نشتا سکول خو پریدا چی نشتا نور مسئلہ خو پریدا چی نشتا امن مور ناخلی ای دخی پر عزت مندو تا تسو ای من برگر تیانو پرا دلتا دیدخ پل مشر پر مخ کے دیتا دیدخ کم سوازا کم چی انشاءاللہ نو اللہ کا دلتا نا بدم نیرو چی نو اللہ کا دلتا نا چور چور تا کی رو چی نو اللہ کا دلتا نا نو ٹارگٹ کی رنگو چی و نو اللہ کا دلتا نا دیمون داورونا و دیمون بچی تو کا خواہ کی دیس روازا کم و ایزت مندو دوسرے من سزا ہو دا کہو کا نہ کہو چاہ ان ڈائریکشن کے میں من پر پور مہم چلاو پر پور میں ادھرے گو ادھرے گو میں کنے میں ادھرے گو ادھرے گو میں در خبر ہے عزت مندو امدر ہے ترہیم گورا پتی رو پاک کے دی من ہے بس مکا آلتا مسلوان خلق پر دے دے آر میں والا روان او دے اگر دن نام دے گھنڈ گری دا پسی اور چاہت شوال و حالتا نہیں آر میں مجبور اکرو با پس پائے بندے اس دے اس روزا کم انشاءاللہ چو اللہ کرنا انہا بدم نی رو والی ننہ تو کاغوا کی و تم نے مسنگ خلق چی دی دے غیر پر ہمیں تحریف چلاو رو پوسی میں دلتا ہے مو پہ انڈسٹریز بندے چکن ٹکس لگا والا رائے زائد تک گرنٹیئر کوام کہ یو روپے ٹکس پہ انشاءاللہ دخکم نن ناخلی و انتخی سرہ سرہ دخکم ہر خبرہ چلو اگر تب پروڈ ملوڑو و پارلیمنٹ کے بھی ملوڑو کوئی مناثر آواز پکور دائے تلور کولائی میں ایمینے و ایم کیے پیسے ملے کے تیر کرار تو سو پیمون ہوئے یو چی گا پیسے ملے کے چی تا دخکم خبرہ کری دو تو سنا بختنہ کام صحیح جواب رو کو آخری خلکن جواب رو کو پیمون ہوئے یو چی دخکم خبرہ کری دو چی تا ایفرمنٹ تکریہ دخکم دے پر اکڑے دائی اگر خود صرف سیٹی شنگا ولی دی عزت مندو تو انشاءاللہ اتنا سو پکڑے و اتنا سو غیرات و اتنا سو شملا بے اللہ پر نسبہ میں قوم بخیر من مدد سرہ بے انشاءاللہ مجھے دوام و تو سو نکلا کا وعدہ غورم چی دو سر لارے مو دے جماعت اسلامی و مرگریو و پا جماعت اسلامی اعتماد ہو کو و تو سو در نوست خلق نم دا وعدہ ہو کو چی نن مرزنہ بے انشاءاللہ کور کورتا کلی کلی تا جماعت جماعتا و ہر دوی تا بے رسم دکان دکان تا بے رسم و اگر تا میں دی جماعت اسلامی پیغام رسوام تا یاد مو دیگے خبری پرا انشاءاللہ چی منگ تحریک شروع کرے جائے ایدخ تحریک و بنیاد دے دی کبائیلو ٹوڑو کو انشاءاللہ کبائیلو